ቋሕቁሕና እኳ ዘይንኸፍት ሰባት ኮይና ዝኒአና በርተን ቋሕቁሕና ማለት እዩ ጨኪና ኢና ርህራሃይ ካባና እዩ ክጅምር ዝግባእ እቲ ፍቅሪ ካባና እዩ ክጅምር ዝግባእ እቲ ሓልዮት ካባና እዩ ክጅምር ዝግባእ ሓደ ሰብ ካባና እንተጠፊኡ السب ذي كثر اللي تنسألينا نسعيران كن مال سعيد قبع اسم آب وولد ومنفس قدوس هادو أملاك آمين سلام نا إجزابهير بيتساب زو ميكائيل ميديا تكاتلو كلكم نا إجزابهير سلام نا كل خاتكم يساح كما وعلاتكم أملاخنا إجزابهير أملاخ كرم خلون العلو خلون زخبران زتمسجنا يخون تي نبصح زلنا نمحلال فزلنا حسابات نا كله كتب صحلون أمنا بيتكرسيان قد داي كلاتنا كنشرحن كمدي هاوريا زولو أنا زدت حساس مني نبي تكريستيان قداي كم زبلة كلاتنا نبي تكريستيان قداي تحساسيونا كرحيين كنشرحن كم زلنا نمن فساول علنا كنديب كم زلنا كلاتنا نقال سلو ايو نتحدن زوهون سلازي كونه مالتيو بحلفي اب ساعات زي بزحات مؤمنان بزحات حواتنان بزحات كهنان ليقاونتن نافتين ابزن زنقالات علو غزي ابزن تحاوسلو ويدما نابزي كونه حسابات ابز كفافلو لغزي كلنا نحنا دما انتاينا هنقبر زلنا ببزلنا يخونا قالسنا نو حدا كوينا بيت كريستيان نمحلاون اتي قدوس قالونو عالم نمبصحن كنلعلن كنكيدن علنا مالتيو سلازي افتب حلفي اب حزن رؤ زلنا بيت كريستيان غداي اب ناي محدرا غداي اب تفالاله بوتاتات نسمعون نريون زلنا زدنصون بطعمي زسكحخنون كنولن خينا مالتيو زي زنبره ون سلازخونه حزي كلاتنا بوتين بزحات ليقاونتون حساوم نهاولن تنغرتو بطعمي حماقيو صيف يكم المساله ابيت كريستيان كون ايغبان مؤمنان ون زترديوم سرحتهم كسرحو كم زلو تملختات نري زلنا ايو مالتي نزي دما بزحات وطيرم زي كون يولن كستاخل يولن نسخاتكم تلو زلكم فليتكم كتصلمون عدلكم اناولو نساتهم دما بمحاوراتهم ناغورو نتا بيت كريستيان نخيت عبي مؤمنان نخي عاوي وانجيل نخي صفحف دما نحنا طرح زولنا يكون نحنا اينا خنول عزل لنا زاتو غنزب محدرا ناي بيت كريستيان بتفالالي علاماتات منفساوي علامه منفساوي عيه ليولن تايدا توصنوا سبات نحنا مس محاورنا مس بيتسبنا اينا خنول عزل لنا إلهم دما وطيروم زقالسلو زلو ايو تنري زلنا مالتيو بو لكع توسنه نهاو ناتاتهم أدهمقت زخون النيو تنقرات نخيوت نخيستخاخل ممحياش نخيقبر اللدما زقالو سوامون نيو ززارو لهم عفنياتات زبهالو مالتيو سلازي زي كلنا كنشرحو اللي زقبايو كلنا حبيرنا بحلفي ليك اونتي او كومزي انا بتعامي بحلفي مبرقاو زوازر اخو مقال هاجرس بكتون مبرق هاجرس بكتون زرا اخوم ناي سبشباتات علو او زي اتم تخفلتي وصيوم كندزي زاكل رققنا لنا زي ابانا يلن زي حاسوت يو انا نقصلمنا لكم زي نالو زياتهم منافقان يوم زيم تحدث يوم زيم كم زيم نالو بحلفي مبرقاو زوازر اخو دما الله كاب كهنات سمعوا يجي بطعامي زحزليو كهن كمزي له نحر حاسيو كهن او زي كون نحر ترخيو كهن ملحاس خلتا نحر كوينو نغر توالاش وك تبدشو تودي تحمسو كمزيهم مسلو حاسوتي بيت كريستيان كاتو يقبوم كلتا سلسته دموز يلن كمزي مساله غنزم متففا يلن إلو خزارو انكلو بطعامي اخا تحزن مال ازياتهم حز زارو زلو مبزحتو ليك مبزحتو كهن مبزحتو دياقون مبزحتو مزمر سنبتم هرا يله حزب تግራይ بمولو نقح فليط ويتو غداغور زلو وشط ريوي نزي ግን عين خنعورك عين خننقرك عين ابانا خمزي يلن نسخاتو لزلخ حسيخ خمزي خاتولكايو نهز تግራይ حسيخاتو لزلخ نمؤمن تግራይ حسيخاتو لزلخ نغلغلت بيت كريستيان حسيخاتو لزلخ ስለዚህ ይኮነ لك አይخلن ዘለካ ማራጽ እንታ አዩን ድሕርተው ኃይሉ ንስኻ بسرعات እትዝነበረ መምሕያት أستخيل كامل عليو خون زقبان يرو جن أي جوار ونزي نمنتاي بستفعله حزين أو تفعله سواتون سلك دويلنا هنا نتوم مفتم مرة راح هذا نتوم مفتم كلتا سلسلة دم وزولعو نبليك أنا أبقى ساتي ترى فزنا جرزي هقوله سبين قالت على سبي كفافل الله تلعلو اللي نام سلكم ونقول علو قلي يوم سلكم قول عليه يقولون سلسلة فرعوا تانا جر مالتي قال يوم دما العلم ززارو خازوخا نيهوك سخخل يو قرب نتعجس نشتي نقصل قال زولو خاونو سلازي زين تاي مالتيو ازقيطوم لو زلو مخنيات قلنا نمنتا يتفلت سلازي
سقيلنا ندقس نابيك يوصح يوم نحنا أنا حسير نحنا يوم نينا فتام حنا قحزنا يوم نينا نحنا نساتهم ناب كالي قادة يقولون عبيدهم قرفوا يوم زباله حساون سلذ اللوبي مثل النمالت سلذ انت هاي قور اللو نتو مناتاتهم لؤخهم من اللؤخات الناوص يوم تزاروهم ذلو بقدي زئكوهم قلناو مبزحتهم درينا يوم حزاب تفعل علي عادتات كبابتات تأكوا توهايلهم تأكيهم يوم تحسب مستل على جن اندحر تعبير هجنا بايتا دي تورد كوينا اندحر تاخلت سلسته دموز تولوا ذلهم محدرة دي تستاخلوا اندحر كوينكم تنحتنا زربا زي سمعوا نحركمكم نسخاتكم زولكم نخم تقدم حزي تصعلونا زنوركم صعنتو طرح ناتاتكم ملخ تحليفكم تخرجوا نحركمكم اين سمعكم من يلهم توتينهم يقولوا له قال يوم ما نتم ناتاتهم زخونوا زفارات حوا مدحر لهم عن زي تسبسبكا افتو وصلنا يا زي توسن ندحر كوينكا يلهم زي تطقع انت كوينكا هو توسينو يلكا ايركا دغاف زي توصن ندحر كوينكا منزعنا خنوصكا اينا خاودو موسكا كتحدقيخا كتلع عليخا ولودي من فرحتهم زغوروا لهم زنوروا يوم مالتي زبلنا كا تقبر بحال مالتي سلازي دي يخودن او حزن تعبي ነገር እንታይ እንሂው ሊቃውንት ቤተ ክርስቲያን ክንደይ ምሁራትን ይኹም ተወዲውኩም ድምጽኩም ዘይተስምዑሉ ምኽንያት ከንታ እዩ ብሕልፊ ኣነ ብጣዕሚ ዝሕዝነኒ ኣብዚ ሓለፈ በብዓመቱ ኣብ ካፍቲ ኮሌጅ ፍሬምናጦስ ብዙሕ መምህር ይወጽእ በብዓመቱ ይወጽእ ሁሉ ዘይብሃል ማለት እዩ ዝኹሉ ዝተምሃረ ግን ናበይ ከም ዝኣቱ እንድዒ ናብ ገለ ይሐቅቕ በቃ ማለት እዩ ንምንታይ ዓዲ ንትግራይስ ከገልግላ ዝኽእል ዝነበረ ምሁር ይወጽእ ካብ ካሊ ዓድታት እውን ጉኣያታት ዝወጽኡ ነው በሐዲሳት በቦልያት በተፈላለየ ነነው ዓለም ሞያ ሒዞም ሁሩ መሃሮ ተዋሂሎም ዝስነዩ ነው ወይ ድማ ዝላኣኹ ናብ አገልግሎት ዝላኣኹ ማለት ይድኸሙ አበርቱ ንስኻትኩም ናደኸምኩም ነቲ ዝደክም ዘሎ ወይ ድማ ብድኻም ክብሎ ከለኹስ ብስጋ ናደኸምኩም ታሕታይ ለዓላይና ወልኩም ገጠር የለ ከተሙ የለ ዓቐው የለ ቁልቁለት የለ መይዱ የለ እናወጻኹም ሰብ ኣክው ነብሳት ኣክው መርበኩም ዘርግሑ ተባሂሎም ዝላኣኹ ነው ነዚኦም ንኸይሓልፉ ግን ወጣጢሮም ሒዝዎም በቃ ናበይ ከም ዝኸይድ ሕዚ ናይ ዝኹሉ ድምፂ ከስምዒ ዝግባእ ክንደይ ትምህርትን የሉ ትምህርቱ ነፃ ኣይኮነን ንስኢልኩን ኾንተ ኣይኮነን ሒዝዎ ስቕ ንኽብል ድቅስ ኣይኮነን የውቅሰካ ይሕዝካ ይትድቀስ ትኾንካ ስለዚ በብኸባቢኡ ዘሎ ካህን የሎ ዲያቆን የሎ መምህር የሎ ምእመን የሎ ተወዲው ቤተ ክርስቲያኑ ከመይ ገይሩ ሕሉ ኣሎ ከምዚኦም ዝመሰሉ ነጠቕትን በላዕትን ዝኾኑ ወንጌል ዘየስፋሕፍሑ ህዝቢ ጥራሕ ዝጎዱ ገንዘቡ ጥራሕ ዝርዩ ዓጊቱ ክሕዞም እዩ ዘሎ ዓጊቱ ማለት እዩ ለፍታ ሓደ ከባብታት ንሪኦ ዘለና ንሰምዖ ዘለና ብጣዕሚ ዝሕጉስ እዩ ሕዚ እቲ ዓባይ ነገር እንታይ ኮይና ዝኒሃ ሕዚ ንሳቶም ነታ 2-3 ደመወዝ ትብል ክልዕልዋ ይደልዩ እንታይ ዳይ ገይሩ ይኸዱ ስብሰባ ይኩ እቲ ዝኒሄሎም ጎንፂ ኣብ ውሽጦም ዝኒሄ ፍቶም ናይ ሊቃነ ጳጳሳት ዝኒሄ ሕዚ ገለኹም ዝገረ ብጣዕሚ ናይ ቆልዑ ነገር ዘልዕልዎ ብጣዕሚ ንገለ ከምዚ ይበሉልና ንገለ ወግዙልና ንገለ ድፉልና ትዝበሉ ሓሳብ ትክክል ኣይኮነን ወሉልና ንስኻትኩም ድማ ዘይኮም ይበሉልና ኮምታት ዝበሃልኒ ጉዳይና ንስዲ ነይሩ ናይ ሓሳብና ዘነልዕሎ ዘለና ንስዲ እዩ ኣቦ ኮይኑ ኸ ተጓናጽ ኸውን ይግባዶ ኣቦ ኮይኑ ቂመኛ ኸውን ይግባዶ ቂም ካና በእግዚአብሔር ቂም ሒዝ ካና በእግዚአብሔር ከመይ ጌርካ ትቀርብ ትኽእል እነ ሓሳኻ ከመይ ጌርካ ኢኻ بحاسوت توسن وسانات ترينا هنا حزي أبتسم سوات هذا النورة أنت اللي نسبسبن مس حساكم أيقونني لو ممتم مهرادون فتنور ده تتزجور وذن ورم على دي كم يخبى هذا اللو حزي قد تستخل أنت وين كخلا يخت تستخل ذلو تذي كوينه نايت سأل أي خازي سأل إنه ينعم ما تزحسوا ذل علو ذل حساب أي دقفون ناتي حساب كنو يجيلك نابلك أو أنت خت ورد نما ما نام كتدناجر يدخلن نيرو ناي سنبتم هراي ناي مؤمنان تفعلالي حقاف غيركا ناي لقاون حقاف غيركا دمصنا سمعخا منيو حماق زلو ازي يلعل ناتهالكا ريخا تولعلو زغبا كامبر نسخا زدلخاي طر حسابك تسفحفح مخان بيت كريستيان زي يطق بيت كريستيان زي يطق ስለዚህ ትሕዝ ዘከራኸር ዘሎ ኣብ ናይ ገንዘብ ጉዳይ እዩ ቤተ ክርስቲያን ገንዘብ ኣይበዝበዘሎ
ቤተ ክርስቲያን ዕድመልክ ዓለም ማንነት የኮነትን ፈቆዶ መድረኻት ልመና ጥራሕ ይዝን እዚ ልመና እዚ ጠጠው ይበል ምኽንያቱ ዓመት መዓልቲ ልመን አንተ ከም ገንዘብ ዲዛት ዘሎ መዓልቲ ልመን ናፈይ ዝኣቱ ግን በቃ ቤተ ክርስቲያናት ነው حزي ዙ ወለ ተሰሪሑ ኩሉ ዘይባሃል ህንጻታት በቃ በይዛኹም ወረቀታት ማህተምናተ ገበረ እገለናትና ወኪልዩ አመቀለ ናኩም መሰለ ዓዲ ናብ ሸህር አዲስ አበባ ናብ ወጻኢ ይስደድ ወረቀታት በቃ ነዚ ወኪልና የና ክልምንልና ተዋሃይሉ በኩሉ ገንዘብ ክልምን ማለት እዩ ዝኩሉ ዝተአከበ ገንዘብከ አበያቱ እንድዒ አይፍለጥን ንምንታይ እቲ ዝኣቱና መዳይ ወጽዋት ዝንኣቱ ዝንሆ መን ይወስሮ ከመይ ይቁንጽጽሩ እንታይ እዩ ቤተ ክርስቲያን መስራሕ አይኮነን ካልእ መሰርሕትናትና ህዝብ ትእቶ ዘሎ ገንዘብ ቁጽጽር ስለዘይውል ግን ብሸፈጥን በሐሶትን ብጉሕለትን ስለዚህ መሓደር ዘሎ ወላ ሓንቲ ኸውነ ይኸልን ስለዚህ መዓልቲ ቤተ ክርስቲያን ዕድመ ልክዕናንም ልመድ ትሪያ ክንነብር ካብ ልመና ዘይነውፃና ዚያ ቤተ ክርስቲያን ዚያ ንዞም ከምዚኦም ናብ ልመና ናብ ሓደጋን ዘእትውዋ ዘለዉ ናታ ቤተ ክርስቲያን ነዚኣቶም ዘይነልዕሎም ዘይድሕዞም ቅድሚ ሕዚ ክንደይ ነገራት ይካነይሩ ኣብ ግብጽ ዝራናዮ ነገር ኣሎ ቅድም ሕዚ በቃ ብሕልፍ ገንዘብቶም ካህናት ናብ ዘይኮነ ነገራት ኣትዮም ፈለስቲ ናብ ዘይኮነ ነገራት ኣትዮም ጵጵስና እንታይ ተረፈ ብገንዘብ ክሳብ ዕድጉ ኮይኖም ነይሮም እዮም ህዝቡ የለ ካህኑ የለ ሆይሉ ተላዒሉ ምክንያቱ ቤተ ክርስቲያን ዘፍርስዋ ዘሎ ንሓደጋ እዮም እትዮም ድሕሪ ክንደይ ምፅራይ ተገይሩ ንሳቶም ገሊኦም ዝውገዝ ተወጊዙ ዝቕጻዕ ሕሉፍ ሓሊፍዎም እቱ መንፈሳዊ ዕቆው ስለ ዝኾነ ካብ ኣውፅኦም ናፍቲ ዓለም ባው ቤት ፍርድውን ኣትሒዞም እዮም ድሓርቂቕ ዝኾነ ምሕደራ እዮም ኣውፅኦም ፈላስ እንተ ኮይኑ ካብ ገዳሙ ከይወፅእ ጳጳስ እንተ ኮይኑ ደሞዝ እንታይ ክግበር ኣሎ ደሞዝ እንታይ ክመስል ዘሎ ኣብ ጅቡ ገንዘብ ክሕዝ ድዩ ኣይኮነን ታይራ ንዕኡ ዘድልዮ ቤተ ክርስቲያን ትብጅተሉ ንመኪኖ ድዩ ንምግቡ ድዩ ናብ ካልእ ዓዲ ኸይድ ተሎ ንትራንስፖርት ድዩ ተመንከትዎ ትክክል በዝኾነ መንገድ በቃ ኩሉ በዝፈልጦ መንገዲ ነውላ ናይ ዓለም ተቋጻጸርቲ ስለዚህ እንሳቶም ይብዙ ንሱ ዝሕዞ ነገር የውልን ነዳያን እኮ አንድ ሓልዮም ከምዚ መሰሉ ነዳያን ነው ከምዚ ኢሉ ይከመልከት ዝኽእል እምበርና ኣነ ስለ ዝቋጸሩ ከምድላየ ከምዚ ክገበር ይብለና ይብል ናይ ካህናት ጉዳይ ወረው ተካህኑውን ኣብ ናይ ገንዘብ ጉዳይ ናይ ካልእ ጉዳይ ይኮነን ኢልናየና ታይዳ ይዝገበር ንሱ ንቀለው ድዩ ንደቁ ድዩ ቤተ ክርስቲያን ያ ተኸፍሎ ደሞዝ ከም ተኸፍሎ ዘላ ማለት እዚውን ኣፍልጦ ብዙኾነ زين دموسكا ناوزي أحد كي تقول كذي يدي أيه نتكهنو زي خجل قلن طلو سلازي أب منان يخون أب كهنات يخون أب تفعل علينا نجارات اللغة يجبر بحق قوينو قال إجزاء غير خم حلاله حيزو وزلو سلطان سما ياو سلطانيو كهنات عبيئيو سلازي كهناتو بسرعات كتقاملو بجنزب كيلوط بجنزب كيشطو سلاز شيموناويነት ባህሉን ኣብ ቤተ ክርስቲያን ከይስፋፋሕ በደንብ ብዕቱ ሰሪሖም ልዮም ፈላስውን ካብ ገዳም ፈንተኽ ኢሉ ወጽ ይውልን ተልእኾ እንተ ኮይኑውን ምሕደርዮ ወይ ክሓድር ኣለዎ ካብ ቤተ ክርስቲያን ገዳም ወጹ መንከ ይወጽ ዝኽእል ብቑዕ ዝኾነ መን ይተዋሂሉ ብክንደይ ክፈልስ እንተ ኮይኑውን ኣፈናፍቲ ናይ ፍልስና ጉዳይ ከኣቱ እንድሕር ኮይኑ ብዙሕ ዓመት እዩ ዝርአ ዝፍተሽ صيلك يكون بحاجة جديدة خيرك عملت يتصنع حقا فاللي سمسيه يلك اختدنا قر مالتي سلازي خمس بهال نجار يلن وصي خا أو أتي خاب قدامي خنا برزلو عالم منين ويو ناو كتما خير خجل قليه خالق قبر يخبل يخلن مخنياته وقدام ما كتما زقل قلو نيو ناو عالم كير خجل قليه زقل قلو خانات النيو دي قنات النيو مزمران النيو ليك أونت النيو اليوم انتهي نهر كان سخا سلازي ناسي حسرة انت اللي كاكو أيو فول علامة انت اللي كايو كتوص انت خوين كون أو خندي جمجمات غيرو وينما ترايو تفتشوا يخوص ዝኽእል ተዝኹም ዝገሮም ቤተ ክርስቲያኖም ብደንቢ ሓልዮም ምእመናንም ሓቂፎም ሕዚ ኣብኣቶም ህፃን የለ መንእሰይ የለ ዓብይ የለ ረይዎ ቤተ ክርስቲያን ከመይ ከም ዘገልግሉ ንቤተ ክርስቲያን ንክርስቶስ ከመይ እሙናት ከም ዝኾኑ ቆረብቱ እዮም ሰገርት እዮም ክልተ ግዜ ሰለስተ ግዜ ቅዳሴ ይግበር እኮ ንምንታይ ምእመናኖም ንቁቁሩ እዮም ህፃናት ንወይኖም مناشي نوينهم عبيت نوينهم ناقورو تمرتي كما يكم زمهروا نعاتهم زخون حصانات زخون تمرتي مناشي زخون تمرتي نعبيت زخون تمرتي نسب حدار كما يوم حدارم كحزلهم حدار فتح زبال نجر وبك خمزيل نتي بيت كريستيان نتا بيت كريستيان نتحدو تحق ويدما نتحق بيت كريستيان كما يتغزيهم زخرو كما يكم زمهروا ما اتم كرن خلينا وعداتنا هلو حزي بطعمي او صرحهم عوتات ركوتات يوم ريصم زول اليوم
ኢሎም ተለውጦም እዮም ኩሉ ነገር እያ ትልወጥ ቤተ ክርስቲያን ብስጋኻ እውን ብነፍስኻ እውን ክትልወጥ እያ ትገብረካ ሃካ ይትፈቱን ቤተ ክርስቲያን ክሰርሕ ኣለካ ኣብ ዓድና ንሪኦ ዘለና ግን ናቱ ተገላበጥ እዩ ፈላስ እንትኾኑ ሓንቲ ዓመት ፀኒሑ ገዳም ወፂኡ ዝኸይድ ብትንትን እዩ ዝብል ናበይ ናፍታ ጣዕመት ዘለታ ናፍታ ዝፀበቐት ዘለታ ከተማ ናፍታ ዓበየ እኳ እንተሪኢኹም ሕዚ እንተሪኢኻዮ ፈላሲ ካብ ገዳም ወፂኡ ከተማ እዮም ዝጎዩ ዘሎ ፍቆዱ ዓበይቲ ከተማታት ዓበይቲ ቤተ ክርስቲያንኩም ትረኽብዎ እምበር ኣብ ገጠር ከይዱ ፈላሲ ይብልናን ሕዚ ስኢሎም ተማ ሓደ ውሑዳት ኣለዎ እምበር መብዛሕትአን ገጠራት ፈላሲ እኳ ይብለንን ርእይዎ ናብ ገጠር እውን ይኸይድ ማለት እዩ ኮንኩን ዝብለኩም ዘለኹ ሓሊፎምሲ ካብ ገዳም ወፂኦም ናብ ገጠር እኮ ክነገልግል ኢና ኢሎም ሓቂ ተዝህልዎም ናብታ ገጠር ከይዶም ከገልግሉ ይኽእሉ እቶም ፈለስቲ እኮ ኣይነብሩዋ ናብ ሓንቲ ወሲኖም ይነብሩን ዘለዉ እዚኣቶም ገና ዘይተረዶም ኣብ ገዳሞም ይነብሩ እዚኣቶም እዚኦም እንታይ ኮይኖም ኣሎ ብፍቅረ ንዋይ ስለ ዝዓወሩ ኩሎም ይኾንኩን ዝብሉ ዘለኹ ብፍቅረ ንዋይ ስለ ዝዓወሩ ኣብቲ ፀበቐ ዓድታት ናብ ዘሎ ብዙሕ ገንዘብ ናብ ዘሎ እናተሸለኽለኹ እዮም ዝኣቱ ካብኡ ኣብ ፅቡቕ ስልጣን ሒዙ ኣብ ፅቡቕ ስልጣን ሒዞም 2-3 ደሞዝ ዝወስዱ ፈለስትን እዩ ሕዚ ብጣዕሚ ዝሕዝን ማለት እዩ ኣብ 2-3 ዝወስዱ ፈለስትን እዩ ኣብ ማሕዳር ናይ ቤተ ክርስቲያን ማሕዳር ይኸውን ኣብ ሃገረ ስብከት ይቁፀር ኣብቲ ሓደ ይቁፀር ከምኡ እናገበረ ይወስድ እዚ ፈላሲ እዙይ ገንዘብ ከይትሕዝ ተባሃለ ፍቅረ ንዋይ ከይዕውረካ ስስዕ ከይሕዘካ ዝተባሃለ ነዚ ኩሉ ነፂጉ ዝኸደ ምሒኑ ጥሒሉ ዝኣተወ ዝተገነዘ ንክርስቶስ ጥራሕ ከገልግል ዝበለ ሕዚ ግን ንገንዘብ እናገልገለ ይሃውኹና ዝኒሄ ብምንታይ መለክዒ ናብ ከተማ ኣትዩ ብምንታይ መለክዒ ስልጣን ሒዙ መን ይእትይዎ እቲ ናይ ገዳም ኣበኔት ምስቲ ሊቀ ጳጳስ ተማኺሮም ድዮም ናብዚ ገይርዎ ዘሎ የለን ዝበሃል የለን ርእይዎ ነዚ ከይዲ ሕዚ ንዓደይም ናብ ገጠር ኪድ እንተይልካዮ ክደኽመኒ እንድዩ ለካ ከመይ ገይረ ክወፅእ ክእል ለካ ኣፍቶም ሓንፈሽቲ 2-3 ደሞዝ ኣለዎም ተባሂሎም ዝሕመዩ ዘለዉ ኣፍቶም ቤተ ክርስቲያን ይምዝምዝዋ ይብዝብዝዋ ኣለዉ ዝበሃሉ ዘለዉ መብዛሕቶም ኣብ ኣነው ካብቶም ፈለስቲ ጳጳስ ተኾኑ ከምኡ ይሕመሉ ሕዚ ፈላሲ እንተኾኑ ከምኡ ካብኡ ብታሕቲ እውን እኒሆ ስራሕ መካየሪ ተባሃለ ኣብ ሃገረ ስብከት ዝኔው ርእይዎ ምስኣቶም ፈለስቲ እኔውሎም ሕዚ ኣነ ምስ ፈላሲ ፅላእ ሃሊና ኣይኮነን ምስቲ ካህን እውን ፅላእ ሃሊና ኣይኮነን ምስቲ ሊቀ ጳጳስ እውን ፅላእ ሃሊና ኣይኮነን ናይ ቤተ ክርስቲያን ጉዳይ ግን ናይ ምእመናን ጉዳይ ግን እዚ ተዘኺዋሂካዩ ዝኒኻ ሸኽሚ ንስኻ ከብድኻ ንኽትዕብየሉ ጉልበትካ ንኽትዕብየሉ ርስትኻ ንኽተስፍሐሉ ዘይኮነ ምእመናን ንኽትሕልወሉ እዩ ተዋሃበካ ሸኽሚ ንብሎ ዘለና ስልጣን ሸኽሚ እዩ እኮ ሸኽሚ እዩ እዚ ስልጣን እዚ ብኣግባቡ ዘይትፍለጥ ዘይትጥቀመሉ እንድሕር ኮይንካ ሰይፉ ኮይኑ ዓለኻ ክተርትረካ እዩ ባዕሉ ከጥፈካ እዩ ዝርእይዎ ሕዚ እውን እዚ ዝመሰለ ዓብዪ ሓደጋ እዮን ጸላሊና እዚ ሓደጋ እዚ ንቕረፎ ሕዚ ንቕረፎ ፍቆዶ ወረዳታት ፍቆዶ ዞባታት እናኣከኩ መልእኽታት ትሕልፍዎ ዘለኹም እቲ ጥዑይ መልእኽቲ ትሕልፉ ሕማቕ መልእኽቲ ትሕልፉ እዚ ኩሉ ህዝብ እናተልዕለ እዚ ኩሉ ሊቃውንቲ እናተልዕሉ እዚ እንሄ የባና እናበልኹም እናሃለዉ ተዝቅጥሉ ምክንያት እውን እቲ ፀገም እናተስፋሕፈሐ ይኸይድ ኢልኩም ክትፈቅዱ ዘለኹ ንሕና ድማ ክንቃለስ ኢና ከምኡ ዝመሰለ ነገር ክኸይድ የብሉን ዝተምሃርካሉ ዕላማ እቲ ሒዝካዮ ዝኒኻ ክህነት ንሓቂ ንኽተገልግለሉ ንጎይታ ንእግዚኣብሔር ንኣምላኽካ ክተገልግለሉ ብሓቂ ንኽትሪእየሉ ሓቂ ሒዝካ ንኽትከይድ ዳኣ እምበር ሌላን ጉሌላ እናገበርካ ንገንዘብ ክትግዝአሉ ይኮነን ንሳቶም ቁሩብ ስለዓሰውካ በቃ ፀይጠየልካ ክትብል ኣይኮነን ዕሱባት እኒው ሕዚ ክንደይ ዝቃለሱ ዝነበሩ ቁሩብ ገንዘብ ምስ ሃብዎም ዝቀይጦም በቃ ትኽክል ኣይኮነን ናርአኻ ከም ዘይረአኻ ዝገብሩካ ዘለዉ ስለዚ በብኸባቢኡ ዘለኹም ተወዲውኩም ተቃለሱ ድምፅኹም መስምዑ እዚ ነገር እዚ ኣይኮነን ንቤተ ክርስቲያን ይጠቅምን በሉ ስኺልኩም ኣይትደቅሱ ትውቀሱ ኢኹም ንስኻትኩም ደቂስኩም ዘለኹም እውን ክትጥቀሱ ኢኹም ወቕሰኩም ይጎይታ እግዚአብሔር አንቱም መብኣ ዘለኹም ህዝቢ ዝዕዘበኩም ዘሎ ብኣኻትኩም ዝሓዝን ዘሎ በሊዕኹም ዘይትፀግቡ ይኣኽለና እዩ ዘይትብሉ ብፍቅሪ ንዋይ ዝዓወርኩም ህዝቢ ተንገላትዑ ዘለኹም እውን ናብ ልብኹም ተመሊስኩም ዝመፅእ ዘሎ ሓደጋ ርኢኹም ኣስተኻኽልዎ
بعلهم تفرسوا زلهم بعلهم نابزي كونه توصلوا زلهم بعلهم حزب تخفافلوا زلهم بعلهم نبلعتوا زلهم تخالد اتولا زلهم تخالو كوينكم مالتي كنور ما يزغبنا حزي زي كوينه ግን ናወረድካ ጠበቃታት ምዃነ ይደለን እገለቦና አየው እገለቦና ይኾነን እገለኹም ዘየም እገለኹም ዘየኮነን አቡኻ እንተ ኮይኑ ሐቅ ዝገበር ተኮይነ አቡኻ አዩ ሐቅ ዘይገበር ንሕር ኮይኑ ንሐቅ ንሐሰተ በኹን ይኽልን ንሐቅ አባ ይኸውን ዘሎ ንሐቅ ይኽቃለ ዘሎ ንጽህና ይኸውርሰካ ዘሎ ከመሐላልፈካ ዘሎ በትንጽህና ክትከይድ መንገድ ህይወት ይቀርየካ ዘሎ መንገድ ስርቂ መንገድ መፍታው ገንዘብ ዘርየካ ንሕር ኮይኑ ዘየቦ ይኮነን አቡኻ ተቀይር ወይ ድማ ነቶ አቡኻ ክትምክረለካ አቦና አየም ዘየም ይልካ ሽምጥኻ ገትርካ ዝኾነ ይኹን አባገለ ይኹን አባገለ ይኹን አባገለ በዘይ ይገድስ አብ ዕንወት አብ ፍቅረ ንዋይ ተጾሚዱ ዝርከብ እንድሕር ኮይኑ ኩሉ ገንዘብ ናጎስቆሰ ጅቡ ዝመልእ እንድሕር ኮይኑ አቦ ይኮነን እዚ ዲያውሎስ መልአክ ነይሩ በትዕዊት ወዲቁ እዩ ተዋሪዱ እዩ ካብ መልአክነቱ ሕዚ ኩሉ ግዜ ኣብ ቤተ ክርስቲያን ዲያውሎስ ናተባሃለ ዝርገም እዩ መልአክ ግን ነይሩ ማሕበሩ ምስን ሚካኤል ምስን ገብርኤል እዩ ነይሩ ካብኣቶም ግን ይኮነ ሕዚ መልአክ ጽልመት እዩ ናይ ብርሃን መልአክ ሕዚ እውን መላእክት ዝመስሉ መላእክት ናይ ምድር ተባሂሎም ተጸውዑ ግን መላእክት ዘይኮኑ ናይ ጸልማት ልኡኻት ዝኾኑ ዕንወት ዝኾኑ ንቤተ ክርስቲያን ንምፍራስ ዝተልዓሉ ዝቆረጹ እዚኣቶም ሕዚ ካብ ቦነቶም ወጽዮም ናብ ዘይኮነ እዮም ዘእትው ዘሎ እዚ እውን ክእረም እዩ ዘሎ ኢልካ ኣነ ስልጣን ስለ ዝረኸብኩ ከምድላይ እየ ንዝደለኽዎ ከውግዞ እየ ንዝደለኽዎ ከባርረ እየ ብዘይኮነ ብሓሶት ብጽልመት መናፍቅ ክሓዲ ኢሎ እውን ከባርረ እየ ክትብለ ይትኽእልን ተባረርካዮ ንስኻ ዝሃብካዮ ስልጣን ኣይኮነን ንስኻ ዝሃብካዮ ስልጣን ይብልካ ንስኻ ትሃብክዎ ሽመት ይብል ሽመት ናይካ ኣይኮነን ናይ ክርስቶስ እዩ ንዓኻ መን ሸይሙካ ካበይ መፅኡ ሰንሰለቱ እንታይ ይመስል ካብ ጎይታ ካብ ግዜ ኣይሄር ክህነት ምድራዊ ኣይኮነን ምድራዊ ክህነት ይብልና ስልጣን እሱ ሰማያዊ እዩ ስለዚ ንስኻ ከምድላይካ ትዕድሎ ከምድላይካ ትኸሎ ኣይኮነን ንሱ ንጽህና ብዘሎ ሓቅነት ንዘሎ መንፈስ ቅዱስ ንዝፈቀደሉ ሰብ ወሃብ ሒዝዎ ንጸንዕ ከጸንዕ እዩ ዘየጽንዑ ድማ ክሕደግ ይኽእል እዩ ስለዚ ብምፍርራሕ ይኹን ብኻሊእ ይኹን ዝኽየድ ነገር የለን እንታይ ደኣ በቲ ሓቅን ሓቅን እዚ ክኸውን ከዓ ብኣርባዕቲኡ ዘሎ ውዳበ ተገይሩ ቃልሲ ተገይሩ ሕዚ እውን ትረቂቕ ዝኾነ ሕጊ ዝኾነ ንኹልና ማዓር ዝዳኒ ንጉስ እየ ይብል ታራ ሰብ እየ ይብል ሊቀ ጳጳስ እየ ይብል ዓፃዊ በር እየ ይብል ዲያቆን እዩ ይብል ንኹሉ በማዕረ ምእመን እየ ይብል ንኹሉ በማዕረ ዝገዝእ ጳጳስ እንተጥፊኡ ንሊቀ ጳጳስ ብጥፍኣቱ ዝሕትቶ ምእመን እንተጥፊኡ ንምእመኑ ብጥፍኣቱ ዝሕትቶ ሕጊ ይውረድ ቦይ ክዳነ ዘሎ ሕሰብ እዚ ግን ንዝደለኻዮ ክትወቅዕሉ ንዘይደለኻዮ ክትሽፍነሉ ኣይኮነን ሕጊ ንኹሉ እያ ትሰርሕ ሕዚ ተወፅያ ዘላ ብሄር ሕጊ ትብል ተማኺርኩም ዘውፃኹም ጓያ ዝወፀት እያ እዚኣ ትብለላ እዚኣ ትብለላ ባኽ ምራሕ ኣሎ ኩሉ ስለዚ ንዝደለኻዮ ክትወቅዕሉ ንዝደለኻዮ ግን ክትሽፍኖ ኣባና በፂሓ እያ እዚኣ ትሸፈን ኢልካ ክትሽፍና ኣይትኽእልን ኩሉ ሰብ የንብባ ተሓጊ ድማ ይረኣያ በኣ ድማ ንመራሕ ሸፈጥን ተንኮልን እኮ ባና እኮ እዩ ዝኒኦ ሸፈጥን ተንኮልን እግዚኦ ዘብል እግዚኦ ምእመናን ከምኡ ዘይተተናኸልናስ ንሕና ክንተናኸል ዓለም ዝመነን ከምዚ ክትተናኸል እሞ ንሓደ ንክትወቅዕ ንሓደ ንክትድግፍ ንሓደ ንክተውፅእ ንሓደ ንክተውርድ ቤተ ክርስቲያን እኮ ንዝበደለ እኳ ይቕረ ኢላ ተሓቁፍ እኳ እያ ተኳሉ ነይሮም ካብታ ኩለነቶም ቀይራ ባጊዕ ትገብር እኳ እያ ቤተ ክርስቲያን ክንደይ ዓመፀኛታት ነይሮም ጎይታ እግዚአብሔር ራህሪሎም መፅኡ ምሂሩ ቀይርዎም ንጹሃት አገልገልተ ይኮኑ እንዲዮም ከምዚ ከይንገብር ግን እዚ እቲ ንገብሮ ዘለና ስራሕቲ እቲ ንኸዶ ዘለና መንገድታት እንቅፋት ስለ ዝኾነን ኣቀዲምና ንሰብ እዚ ወይ መናፍቅ ኢልና ነጥፋዮ ወይ ከሓደ ኢልና ወይ ድማ ሃገረ ስብከትና ከይኣቱ ከይሰብኽ ንብል ሰባት ኮይና
كم نشوف نمل قوينا زنينا حزي كنت غنانا أكو تخالي إيش بزح حفرلنا سلازم زخون يقولون متكبر كتكبر تقل علىك مكبر كم أيو مكبر بما يجمرو سرو خبرك تحتنا كم أيو تحتنا من يجمرو تعرز فلته تعرز بقى كوي تحتنا خرز نتتحت واي قد انت مأمن صغير ايش قال لنا ديو قد انت مأمن عنا تحتنا يا إلا انت حد انت حلفت لنا تطويل من قد يحلفنا ديو يكونن قويتاك زي عبير نقدوش عن حواريات تحتنا انت يكون تخونه بعلو يريو دني نقرم حاسيو ميو نتيجة سكولون يهودا كو حاسيو ويو صلايكم تخوينو صلاينا انت خوينو كم يهودا عينت انتحونو حليف زمننا انت خوينو كوا قرين حاسون مو تاي كم زغبرين ريال موداتا كو ودينا يلنا ريو ساموداتا كو تغست ريو ويتا تغست توحيدو زمت انا زتغست نتوم سقلتو ورأيوم انتم وزنورو بتعغستنا عاتم بقول سلازي تحتنا خنا رأي نخيل ندينا مرأي يخون كوني نخيل ندينا زي جوار كاية تزخون نيرو كاكو قدوشان أبوتاتنا تحريك نريهم أبقد له من بوم كو زي جوار وقا زي جوار ون هلو هرتسا مؤمنا نخيقون إلهم بس أجا يقبلوا ونيرهم رأينا عندنا زي ولدن هلو ولدكم يخم توهايلم تخصص نيرهم زي زماو إيو زي ناي كريستوس يزبل بر أكون أنتو هايلم تصاريفهم توقعهم يوم ويقبئن إيلهم كيدو سرحهم النار هبز خادق بطري اتم كم زوز خوز مسولو خسستي قويت أجزاء رسمي عيز حوزهم نتم حسود خسستي تايكونو حافرو وتجن كبار رأيوه يقبئن إيلو جن كيدو نيرهم يقبئن أي نالو خيدو نيرهم ولدكم هم تو هايلم زي ولدن هالو نصحتن هالو زي يقبئن فلوت إلهم أو إنجيلهم ما منيرهم دحرقن تايكوينهم تحتنا نهلو يقبئن إيلو بتحتنا خير كله إتي تودو لزلخا بدل زبط حكاته له قفعي إري قصر زي يسدد قويتا نهلنا أيو إحنا كوزي ننقع سلزلنا قوي تبحال كاتا تبحال نير كاتا زي غير كايو إقزي عبير تزور ركازو له قفعي يقصر يصمصو أيو لمنتهاي نتفتوى قلقالي يكم زيدولو وزلو إلو نعاتم يزحفرهم وتينا وصلوا تخده يقبئن يبله بخيه قويتاي أنا بدلين جاية نتيب كان نزلني خا شمت كون ذا يقبأ سو كوي نمأمن هذا السنة خالد الله خصو كوي نعاد عن السخان صحيحة نساتهم زي ما حسوت زي اجزي اهر قد ما بيلو حزام يحفروا تميشم تايولو يقريت اكبر لنا انا اوديكم بدلنا عينا بزي وعلك يصلي منك عينا بزي جبرنا ايو زي جبر كاي شمهي هناك عينا يقرب لنا كمن يوم تمهيرهم مزون كم زغورو له قدوسان ابوتاتنا كاغويتا اغزابير كاغويتانا مدحينا يسوع كريستوس تحتنا ايزوي زخلنا بدلو زخلنا خصصو زخلنا جبر يهودا سقيل يريو نيرو اغروبون حصور ايو يهودا اغرو حصيو ويو نتقتالي نتعليف زهو نتن برهان صلعه نحنا خزيرو غورودو اغرنا حصبدو نتم زودلنا زلو يقرن بللهم دو اسكي كابانا عايز جمر كابل عليات جمر كاب تحت يكونتن لعلو هاي قويت عندي جميروا ها اتي فطرتات كلهم ما اخل ايدز جبر قويتا جميروا ابوتات ورينا مؤمنا اقرم كن حصن خلو برتن كو حوينا كو زين خف سبات كوينا زنينا برتن كو حوينا مالتي چكينا عينا رهرهاي خبانا اي خجمر زغبا اتفقر خبانا اي خجمر زغبا اتحليت خبانا اي خجمر زغبا حدا سب كأنا أنت تطفيو السبب ذيك أثر اللي تنسألينا نسعيران كن مول سويت قبع برس قول ليل كام براري يكونن كومينا نقبر ذلنا حزب بوتين مالتي صلين قيمن بقلن قرحنتن اوشتنا اتينا عينا اوافيرنا زنينا زوافرنا يوم سبات نو تنقلنياتا تكون قفات تكون زي عيدن صبين او بوتات ون زنيو ننحدركا تخفافيلكا تصنع منقستني هاديا تخفافيلكا تحلو امامنا نوادين موغا شخاقو تصنع يتقبا جيغنا غورنا عينا دلنا سلازي يخيد حزوون ايرفدن نملاسي يتبحلوا الحزي يوصو نزياتهم
ሕማቅ ዝገብር ይውፃእ ብዘይ ዓቐን ደመወዝ ገንዘብ ምውሳድ ቤተ ክርስቲያናት ደኸን እየን ፈሪሰን እየን ኣብ ካልእ ቤተ ክርስቲያን ድማ ልዕልና እንህሉ ኣብቲ ንሕና ነገልግለሉ ዳሕና ዝኾነ ጽቡቕ እኒሄ ጽቡቕ ልብሰ ተክህኖ ካልእ እኒሆ ኣብተን ካልኦት ቤተ ክርስቲያናት ግን ተጓሕጒሕን ተወዲአን ነዚኣተን ዘይንህበሉ ምክንያት እንታይ እዩ ዘይነከፋፍለሉ ምክንያት እንታይ እዩ ቁፅፅር ጌርና ብስርዓት ክቋፃፀር ዝኽእል ወዲት ክገብር ዝኽእል ሰብ ጌርና ንኹለን ማዕረ ርኢና ዘይንኸደሉን ምንታይ እዩ ኣከፋፈላ ገንዘብ እውን ልክዕ ከምኡ ስልጣነኡ ንህቦም ዘለና ወይ ድማ ንሾሞም ዘለና ወንበራት ነቕምጦም ዘለና ሰባት እውን እኒ ዓለትና ኣይኮነን ሓደ ፈላሲ ሓደ ጳጳስ ሓደ ካህን ናይ ባዕሉ ዓልየት ገይሩ ኣብ ወንበር ከፍ ከበል ብዘይ ሓደ ነገር ዓልየት ክን ከለና ሓዚ እሱ ኸይደኪ ጠሚዎ ኣሎ ወዲ ሓፍተ እዩ ወዲ ሓወ እዩ ሓወ እዩ ወዲ ገለ እዩ ወዲ ሓወ እዩ ወዲ ሓትና እዩ ግዛዕምት ዓይልካ ንዓስኪ ኣነ ስልጣን ኣለኩም ሓንቲ ወፅየል ንኹኑ ንዓኻ ዘይኮንኩ ዶ ንመን ክኸውን የልካ ናባኻ ስሕብልካ ሽጉጥ ተብለሉ ምክንያት የለን ንፍቅረ ነዋይ ኮንካ ነጊስካ ወፂኻ ተሸሊምካ እንታይ ደኣ ነብሳት ከተንግስ ነብሳት ከተሽልም መን ናብ ጎይታ እግዚኣብሔር ክትቕርበን ክነፅሃ ክፀርያ ወንጌል ክፈልጣ ብብርሃን ክመላለሳ ዝፀልመቱ ክተብርህ ኢኻ ቀሪብካ ንስኻ ናይ ዓለም ብርሃን ኢኻ ተባሂልካ ሽሞት ተዋሂቡና ስለዚ ንእገለ ዝመሰሉ ሰባት ንኽትሕጉስ ዘይኮነ ጎይታ እግዚኣብሔር በቲ ስራሕካዮ ስራሕት ንኽሕጎስ ጽቡቕ ስራሕ ንክትሰርሕ ሰሪሕካ ድማ ንስኻ ንክትሽለምን እተን ዘምፅኻየን ንኽሽለማን ሓተን እውን ክሽልምካ እየን እዘይ ኮይኑ ግን ዓሌተ ዘመርካ ዲኻ ክትሽጠሉ ኣይኮነን ጥቕመይ ጥቕምኻ እኮ ኣይኮነን እዚ እኮ ብስሩ ንምድራዊ ጥቕሚ ኣይኮነን እኮ ናብ ቤተ እግዚኣብሔር ሓደ ገልጋሊ ክኸውን ከሎ ምድራዊ ጥቕሚ ንክረክብ እየ ኢለ ኮንኩ ኣገልጋሊ ዝኸውን ምድራዊ ሃፍቲ ንኸዓበት እየ ኢለ ኮንኩ እንተዝኸውን ነይሩማ ኣይኸድ እንዳ ይነግድ እንዳ ከምቶም ካልኦት ይሰርሕ እንዳ ኣይሰርሕ እንዶ ስለዚ ዝከውን ይግባን እንታይ ደኣ ኣብ ቤተ ክርስቲያን ማህበረ ክርስቲያን ወንጌል ከመይ ይፈልጠሉ ወንጌል ከመይ ይባፃሕ ንሰውፅሑስ ንሳቶም እውን ንኸውፅሑ በብበዓልቱ ምስኣቶም እናተራኸበ ስራሕቲ ንክሰርሕ እዩ ሕዚ ንራኸብ ኣለና ሓደ ምስ ምእመናን ቅዱስ ጳውሎስ ክንደይ መዓልቲ ነቶም ምእመናን ብኣካል እኳ ተዘይረኸቦም ይናፍቐኩም ኣለኹና ኣለ ይፅሕፈሎም ነይሩ ንኸይበታተንዎ ናፍቲ ንኸይብልዎ እኮ ከመይ ዘረጋግዖም ዝነበረት መልእኽታት ንረአዮም ኣብ ከምዚ ዘለኹም ከይመፅእ እኳ ዘይኮይንኒ ምክንያቱ እውን ይነግሮም ረእይዎም ትነበሮ ፍቅሪ እኮ እዩ ሸኽሚ ክኾነኩም ኣይደልየኩምን ኣይደልን ንዓኻስኩም ኮይልዎም ይግብአን እዩ ነይሩ ረእይዎም ሸኽሚ ግን ክኾነኩም ኣይደልን ዝኩሉና ግልገለ ዝኩሉና ኣለሲ ሰርሒ ድማ ይበልዕ ነይሩ እንታይ ምግቢ እኳ እንታ ንእሽተይ ዝወስዳ ኣየናይ ምግቢ እኳ በሊዑ ቅዱስ ጳውሎስ ኣየናይ በሊዑ ሃዋርያት ጥረና ቆርጦም ካ ዝነበሮ ደይኮነ ናይ ሃዋርያት ናብራ መዓልቲ መከራ ደይኮነ ነይሮም ኣየናይ ጥዑም ብልዕ በሊዖም ብጥዑም ብልዕ ተዝኾኑ እንዳ ክንደይ ነገስታት ይደልይዎም ነይሮም ካብቲ ዘለዎ ውፅኦም ኣብኣቶም እትዮም ክሽልምዎም ይደልዩ ነይሮም ሕዚ እኮ ከምኣቶም ዝመሰሉ ነገስታት ተትረከብ ነይርና ከምኣቶም ዝበሉ ወርቂ ክንበቂ ዓይና ሞዚ ግደፎ ነዞም ምእመናን ኣስቀሎም ተዝብሉና ነይሮም ሰዓት እዚ እኮ ሾ ቢልና የንኩም ኸና እኮ እቲ ገንዘብ ከም ትሪኦ ዘለና እኳ ካብኣቶም እናወሰድና ቀትርን ለይት እናተኻርኸርና ነዚ ገንዘብ እዚ ከመይ ጌርና ኢና ናብ በዓልትና ነዞሮ እናበልና ረይዎ ዝኾነ ይኹን ኣብ ቤተ ክርስቲያን ብሕልፊ ኣብቶም ኣብ ዓለም ዝመነነ ሰብ ናይ ባዕላ ኣካውንት ተጠቒሙ ተፈላለየ ስራሕቲ ክሰርሕ ይከኣል ዶ ኣብኣቶም ንሪኦ ዝነበርና ግራ እዩ ስለዚ ከምዚ ጌርና ነቶም ኣቦታትና ንመስል ደኣ ንኸውን ኣለና እምበር ሃዋርያት ንመስል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክንመስል ዳ ይግባእ እምበር ሲልካ ከምድላይካ ክኸይድ እየ እዚ ክገብር እየ ዝበሃል ኣይሰርሕን ስለዚ
انت زي جبركايو እኳ እዩ ሕዚ አኩም ዚ ንጹህ የዝብል ሰብ كلنا نخእል እዩ አነ የለ ኩላን ዛ ነገር ዚኣ አይገበርኩ እንተ ይልካ ንዓርአ ቅዱስ መጽሐፍ እንታይ ይብል ነተን ምእመናን ሕዚ ዝንጋላት አዝናጋዕ ዘለኹም ዚ እናበለናውዚ ናውዚ ሓሸውየ ዝገጥም ዘሎ በዚ ኩሉ ነገራት ተላዒሉ ዝንሄ ክሰራጋግዕ ይግበካ አነ ዋላ ንጹህ እዚ አነ የለ ኩላን ስለዚ ንዑ ደቃይ لما أنت زي أنا زي أخي نخون كصباحا يميرنا زي أخي نستاخل يعني نايل كأقوم حاور كاسفيقة كتستاخل يتقبلك زيت فأخذ ما ولا خند تزبح له بوز حجن زباتي توسد جن رؤي زخوان زنيهم رؤي زخوان خلت سلسلة دوم وزر لون يوم ليك أب أسكن دوزي جنزبي أتولو نهاتو سرح مكير ما خندوزي كندوزي نهلو زي نبحل نيو كنت تزبحال زلو زوجع وزلو مرد أتحيزن أين أيلهم زقرو وزلو بوتاتنا بوتين زبت زلو خندو ولا أيتوسد ግን ትሩይ ዝኾነ ነው ክልተ ሰለስተ ንፈልጦ ነው ዝወስድ በዓልትና ንፈልጦም ሰባት ነው ኣብ ቤተ ክርስቲያን ዘመሓድሩ ወረዳ ዘመሓድሩ ኣብ ቤተ ኣብ ዞባ ዘመሓድሩ ስራሕ መካየርቲ ዝኾኑ ኣብ ቤተ ክርስቲያን ዘመሓድሩ ኣብ ካሊ ክልተ ሰለስተ ዝወስድ ነው እዚኣቶም ርኡዩ ወላ ተዝሓለፈ ሓሊፉ እዩ ዳሕና ካብሎም ማዓንቲ ግን እዚኣ ከይጋኒራትና እያ ደቀይ ኣነ ንኣኻትኩም ከገልግል እምበር ከምዚ ጌርካ ከካፋፍለኩም ኣይግበአንን ስለዚ ካብሎም ማዓንቲ ጀሚራ أنا نعخاتكم بتنسخاتكم تفتوه حرتسب كهانات بتفتوه نسخاتكم بتقولوا لي نحن قلقل نحن نعخاتكم كنا قلقلكم بر نسخاتكم أنا أختقلقلنا يجب أن نرو كم زي خوينكم شخم يكون كناكم يجب أن نرو إلكا يقرأت حديث كأخذ استخل يجب أن نرو نزنا ما قاعد حسب الحركين كمان أسكت كأجن سخيلك أبدا أنهم كي يوصل يوم تاعك يجبر يوم كذا بهالنجار أيسرحن سلازي بهوصوص إذا يخبر زق بعضنا برا مالتي زي كوينو لوخاتنا غبركنا ورداتات الناس دركا زي خبريه كم سكيرنا اينا نزي اتم كنا طفو منخل كم سكيرنا اينا عفهم كن عصم منخل انمن ملك ايوم انتم وانا زارو دلو غل بقى نزي اتم وي منافقان كنبلو مينا وي دما ابزيا مصيوم كالاي معلت خيغلغلو كنغورو مينا سلازي اتم حسيوم يوم تغاغيوم يوم زيبو تبحال ايوم زغور دلو إلنا نتي زد نغرنا يقدم حس خندناغرو لنا إلو محاور زوصون تعم زحزن اب كريستوس أفتلف بنكولالي تزمرمر نتم علماء كوا أفت علماء وسرحتكوا زي تريفيو قونا يخل بب معلت الناس أبى على خو غكاي أتي بق أشيل سمع كانوا جزيو كان أي معلتي تقول لي كرك تقيم مخلقة كوس أيوة بق زي ما كم زي خمس جيرنا نيرو زي أزي أيلنا نيرو زي أزي أيلنا نيرو قبل الناي حزون من فاس كده سيتحاوس أنا كده يخون سلزي يخون دي أختكون زلوا بحكي جلسي بزلتها قلت بزلتا أو كم زي مسألة تقولون ما عند جميرنا أو كم زي خنسرحنا أو كم زي خنسرحنا تبهيلا بكلين أو كلين أهجر سبكت من ورا سلامة كم من ورا سلامة حجر سبكت كم حجر سبكت حزي تقولوا تحمامه كل إذن هو من ورا سلامة خندي أو حجر سبكت خندي أو ورا ده خندي أبي تكريستيان خندي سبك أقوى خندي أب سبك أقوى ونو حسو حمستي مساعتهم تلاعهم مالتي نمما نكون كلنا نسبتهم هارقون كلنا إلهم زوجو جن نساتهم زولهم زشكركروا منهم أقول لك اليوم وتيرهم يحزوهم جن نساتهم زلوا خمسة لهم عشوا بينهم ما أنا عشوي نتو زلون عشوا نتكهن تزيكوينو دموز كهن حدا كائن عادي أخذ كبرنا لهم يعشوا زي قوون زي الحزي حد ياخذ كود عرض له حد عند عريت مؤقت تسفح في أنت تستخاخيل يخستخال زخيل ما تزيكوينو جن زي كوينو جن صباح المس نحسبها يا أخي تخون حزون تتنققنا تخنا حشنا يخبل زدلي بيت كريستيان ما هيبرم أمنان بساعات زي دلو لون تايكم تمثل تايكم تخونون تايخونكم دلو نرأيهم تعمير بش زي اللي سب خمزي كوينا كل زوج دلو خمزي وبصهم خمزي كوينهم ناول خمس وخلو تايو للو كم زي أكل دنيو كم زي ديوم أبينا نيرنا أنت مزيوم دينا نيرنا كم زي زقورنا دلو جلس زقورنا دلو إذا لك سلزي زي كي يخون حزون أنتو نايجوز العيلة لكم نيرو بزحت كندي جيرو من يرميهم أبانا أقول لك عخمة كندي تكبر اللحظة بجنزب زي كبرنا قريلا زي بحال بسرو زي اللو زاروني وكندي نقرأ سبلو مالتي كم زي أما أخل قول قديفنا يعني وتن حركوينا أنا تاي قدشني ترى حزي أم خمسة أدخون تمن حركوينا زي حدا قاس لزخنا حزت حزنا نحسب الله
بحلفي قبل عرض لكم أبوتات تحالفنا ناتكم إياه لعلت ما نم مالتي تخليه يبصح مالته يكونن جن تمواقر كزرقة تخيل كتزبل تخيل تسب توم وردا وقال إذا نيو حزام زنيو قتير من أخوهم ينكسبهم تقولوا ساعات سو هويلو هو تسيكون عند اللي حزن إحنا هيدا خجبر له تما أظنيو تحزي أي نفرح أيوه بميديا خمزي ولنا بقيل خمزي ولنا زمرو بقى كاسيلنا خنعري هذا شفت أيوه كاسيل كام حزي خاخت عري بميديا خمزي ولنا أنا على الزارو أنا بتعمل حزنني بميديا خت بهالي خا أنا دقاقي مي الزارو هذيا إذا فرحيو نحق خاسي نتي حقي أي نفرح أيوه خمزي ولنا له ميديا خمزي قورنا له إذا ولنا تحسوا حسي زارو أنتوا إنه عادي تحت له تحق إن سمع زلنا جن حلو في حال فوق أنا ميديا وصي زين هيكو بقى تحت خن داي لعل عقل سلزي قونا أيوة ميديا يكون أنت هذا بمولو فليت ويا مزارب سلزي يقولوا قصنا قص سلزي يرخبنا أي مبر قصنا أنت رخونا وسوسوا خفت لنا أنت هيكم ذولنا وأنت هيكم ذولكم قطوا سمعوا وادخلوا سلزي ما بده حد عبرة سبنا قط أري اللي ختمي اللي جزع اللي كل فلطين زي فلت كوين يكون نهي نبى معلدنا خدت بيت كريستيان زقبر نجار كويري إله هتقبر زلا تأزم محد زلو تخالي تقبرو زلو زين من تاي لم تحازو وقفتي بيت كريستيان كان ورد أي مسئني تورد تتحازر ما خوزو أي مسئني ناولو خندي نجار زقبرو ولو سلازي أي نفرحية إتا تستاخل أنا استاخل مبر كمزي وقاسنا خمزي ولنا إتزقبر كاي نجار جيجا يلك منلو كرمي يجز بحال مبر زين يجز بحال نجار أي سرحن كالي كندي يكون خندي جود ندللنا زي تبحاله ما تتقم يبحال الحزي بيت كرشان كتقم زخل مؤمنان كنصل خستاخل زخل يزرب زلنبر زي تقم يتزربن كندي يقول زلو ندنهن ስለዚህ تخنقرملو نخل تخنستاخللو نخل وسيلنا خنستاخل لا يقبأنا نمبر نفرحنا هم زي ولنا انت ايام يلكا تنفح نحركوينكا تنفح اخاطرف من متلو نغير يلن سريع كار عندها سريع قاسيات تحفر تاي طريق قاسيات تحفر اللي يبها ነገር አለ ከሐፍር ዝግባኮ እተኮም ዝሳተፍ ዘል ሕማቅ ይምበር እትዛረብ ዘል حق ሒዙ ማጎት ዘል ከሐፍር ይግባል ንመን ዳክ ተሐፍር ንመን ከተሐፍር እዩ አኮም ዚወልና ዝባሃል ዘረባ ስለዚህ ተጠንቀቅና ስራሕትና ሰሪሕና ምእመናና ንጓሲ ሓቢርና ንጓሲየን ይዝባሃልና ዘል ሕዚ ተውዝ ነው ሊቃውንቱ ወነዚ ተጓተ ተላዓሉ ትንዛሮ ዘለና نتاتكم يو نأخذكم يو بحقي تتات جبأكم نتخفلكم عدهم كتقول ونانكم كتقاسي يو هاي بدقة اللي نبوشت اللي نخندي زارو زلوا تايكاو نوصلوا نجار حلي يكونن زارو النازلوا طيب ما نقول دايس لزخنا نبي تكرشنا نقول دايس لزخنا دائما بر قديف كاي خدرك استقليها خندي نجارات كا قديفنا عنا نزارو مالتي لازم بدقة خينون بزخينون كندي زك على زلوا نزك على زلوا سب نمنتاي كم زنا خاني قاليل كا خطبلو زي كونه ابايت هذا لهم ليك اونتون انت حساب تسمعوا ولهم زبال لوت بل ولهم كم تابزيا كل سب وطيرو ما قصلو زقال زلو وطيركم تقالسو تا اخه تا فتحي تمصا فتحي تنقس كلاتنا دما زي حزنا يعني خيد مالتي ስለዚህ بالتفالالي حسابات زلكم ከተዛረው ተደልዩ ተወደልኩም ሰባት እዚ ቀርብ ደል እየ ትብሉም ተሓሊኹም በዚያ መጽኹም ቀሩ ትቆሉኹም ዝወን ሚዲያ እዩ كلاتنا نزارولو تمهرت ክትሕልፉ ትደልዩ ጸገማት ዘለኩም ኣብ ተፋላለየ ከባቢታት ዘለኹም በተፋላለየ ዓለማት ዘለኹም ወይ ድማ ትዝባሃል ዘሎ ዝሓስብ ዘሎ ካብ ምእመናን ካብ ተፋላለየ ነገራት ዝቀርቡልና ዘለው ንዓና በሓሶት እዮም ዝጸልሙና ዘሎ ዝብል ሰብ እንድሕር ሃልዩ እውን ይምጻ ይማጎት እቶም ዝማጎት ወዘሎ ክንቅርበሉ ወጢር ይማጎት እውን ካ እንድሕር ዚኣ ጌጋ ኣነ ዚኣ የለ ኩላን ወይ ድማ ታዚኣ ዝልዋ ዘለው ትቀርብ ዘላ ዚኣ ሓሶት እያ ዝብል እንድሕር ሃልዩ እውን ይምጻ ይማጎት تقرأ ስለዚህ ሕዝውን ከምዚ ጌርና ምእመናና ክንጓሰና ሓደ ክንመጽ ተዝደላ ኣነ ሓደ ከምታ ዝበላ ኩሉ ግዜ ሓደ ሙቃዕ ኣነ ሓደ ንምድጋፍ ቃሊ እዚ ይኮነ ነታ ናይ ቤተ ክርስቲያን ናይ ምእመናን ጉዳይ ስለዚ ተሓሳስብና ዘን ምእመናን ከመይ ጌርና ሓሉ ቤተ ክርስቲያን ከመይና ሓሉ ወንጌል ከመይና ነባጽሕ ከመይ ጌርና ነባጽሕ ትብል ስለ ዝኾነት ኢና ሓለ ሒዝና ያንከይድ ዘለና ማለት እዩ ኣብዚ ዘለናዮ ናይ እግዚአብሔር ሰላም በዚሕልና ይነር ዓድና ሰላም ይገበረልና ዓለም ኩሉ ሰላም ይገበረልና ስብሐት ለእግዚአብሔር